تا تر مخ شمس او ما نستا دسرو دخو گو شلڈو پمخ کی نباس دلال سدی مرجان سدی نو سوک چستا دمخ پشم شیدا شلنو نو سوک چستا دا در پخور سر فراشو نوے بیا دا حقو پا نظر کی شاہان سدی محمد امین یو تاننا قرم قسم چڑیر میں آدھی گی مدینہ شپاور دے پدر میرا وری گی مدینہ قرم قسم چڑیر میں آدھی گی مدینہ قرم قسم چڑیر میں آدھی گی مدینہ سوکچی ور لور شیو دیدار یا اوزن اوکری سوکچی ور لور شیو دیدار یا اوزن ڈیر میں آدھی گی مدینہ پورز پدر میرا وری گی مدینہ خرم قسم چڈیر میں آدھی گی مدینہ خرم قسم چڈیر میں آدھی گی مدینہ او داس خاص لاڑو دا مکینہ مدینے تا مکینہ مدینے تا داس خاص لاڑو دا مکینہ مدینے تا حسن تخپل حیرانی گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ شپورز پدر میرا وری گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ او دگا وخی او بلشان کیفیت پا انسان راشی دگا وخش او بلشان کیفیت پا انسان راشی او دگا وخی او بلشان کیفیت پا انسان راشی سر گتا چکل قسم چڈیر میادی گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ پورز پدر میرا وری گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ رم قسم چڈیر میادی گی مدینہ او ہر او خار دا ہر بچہ ورت سر ٹیٹ دے چاہے اور تسر چیتا دے ہری او خاد ہری بچہ ہے اور
یادیږي مدینہ رب قسم چڑے می یادیږي مدینہ پاور ز پزڑ میرا وریږي مدینہ خرم قسم چڑے می یادیږي مدینہ خرم قسم چڑے می یادیږي مدینہ ڈکی شید نمنا اکبر علی سرگ میں ڈکی شید نمنا اکبر علی سرگ میں ڈکی شید نمنا موتا چکھنا بیانی گی مدینہ خرم قسم چڑیر می آدی گی مدینہ خرم قسم چڑیر می آدی گی مدینہ آش پورز پزڑ میرا خرم قسم چڑیر می آدیگی مدینہ خرم قسم چڑیر می آدیگی مدینہ.